الله داد، ڇا خيال آ، ٿي وڃي؟ ٿي وڃي دمادم مست قلندر. نه ويندين، ويهي رهه. دلدار خيال ڪيو ٿا. گهٻراء نه ڪمدار. سمجهان ٿو ته اها حرڪت ولي داد وارن جي آ. جي رئيس، مون کي به ائين ئي ٿو لڳي. ته پوء دير نه ڪر، وڃ ستل کي وٺي انهن کي اتان ڊوڙائي روانو ڪيو. بي فڪر رهو رئيس، جيڪڏهن ولي داد وارا هتي آيا نه، زنده واپس ڪونه ويندا. اڄ انهن ولي داد جي مستي ختم نه ٿي آ، جيستائين سمجهان ٿو پنهنجا مڙس نه مارائيندو، تيستائين نه مڙندو. وڃ ستل کي وٺي وڃ، ڏس ته ڇا آهي. شاباس! ڀولا دادا، اسان جو ڪم ٿي ويو، هاڻي نڪرڻ جي ڪر. وڏيري جا ماڻهو ٿا اچن. ٺيڪ آ جانور. انتظار بچاء ٿي ويو. ها اٿو. ڪيڏو سمجهائي ۾ ٿورو اڙ ڪر اڙ ڪر. خيال سان ڌڪ هڻ خيال سان. پر ٺيڪ آ لڳي ويو. اڪبر سچل چڱو جو تئي اچي ويو. هن بچاء ٿي ويو. ۽ توهان وارو کي پويان لومڙن جو پيڇو نه ڪيو. ۽ ايڏي ڦيري ڪيل پيا پر ماري وجهجو ناني. سٺو ڪيو هڪ ڇا ٻه ٽي همراهه ٻيا به ليٽايون اچو ها ته جيئن رئيس بهاول خان جو دماغ ٺڪاڻي تي اچي ها. ۽ ان کي خبر پئي ها ته ولي داد وارا ڪنهن کان به ڪمزور ناهن. هي ته شروعات آ، شروعات. اڳتي ڏسندو وڃ ته اسان بهاول خان سان ڪهڙو حشر ٿا ڪيون. جيڪڏهن بهاول خان رنڀون ڪري گوڏن ڀر جهڪي اچي تو وٽ ٺاهه لاء نه اچي ته پوء اسان جا نالا مٽائي ڇڏج. مولا ٿو ڄاڻي ته رئيس بهاول خان جي وڏائي ڌوڙ ۾ ملائي ڇڏينداسين. تمام جلد بهاول خان جي دماغ ۾ اها ڳالهه ويهجي ويندي. اسان جو ساٿ ئي هن جي طاقت هئي. اسان کان سوا هو ڪجهه به ناهي. پر ايترو جلد رئيس بهاول خان جهڪندو ڪونه. انهي ڪري توهان کي ڪجهه ڏينهن احتياط سان رهڻو پوندو. پر جيڪڏهن هو پلاند ۾ ڪجهه ڪن ٿا ته انهن کي منهن ٽوڙ جواب ڏئي سگهون. جانو هي ڌڪ ولي داد وارن مونکي آيو آ مونکي. سڀاڻڪي سج ۾ جي ولي داد وارن مان هڪڙو نه ليٽائي نه ته جانو تنهنجو پٽڪو ڌوڙ هوندي ڌوڙ. بابل حسين جانوء جي جان به حاضر آ. توهان ڇا ٿا سمجهو ته آئون ماٺ ڪري ويهندس؟ پلاند ۾ ڪجهه نه ڪندس. سڀاڻ کي سج منجهه ولي دادي ڀائرن جون ٽنگون ڀڳ ۾ ٻڌندي. هاڻي ولي داد وارن سان ڪا به رعايت نه ٿيڻ گهرجي. انهن کي ايترو ته سوڙهو ڪر، ايترو ته سوڙهو ڪر جو هو گهرن ۾ اندر بند ٿي ويهي رهن. جيستائين هو منهنجي تڏي تي هلي اچي معافي نٿا وٺي وڃن، تيستائين انهن سان ڪا به رعايت نه ٿيڻ گهرجي جانو. بابل سائين ائين ئي ٿيندو. آئون دلدار وارن کي وٺي ولي دادا وارن جا سڀ گهٽ گهيڙ بند ڪري ٿو ڇڏيان. بابل سائين سڀاڻ چئني طرفن کان بارود جي بوء ڏسڻ ۾ ايندؤ. جانو جن اٿن جن، هاڻ جي پويان پئجي اٿن نه، جا ماريندن جا کاريندن. بابل سائين ڇا توهان ولي دادا وارن جي مٿان ڪيس داخل ناهي ڪرايو؟ ڪيس داخل ڪرايو آ پر پوليس هنن جو ڪجهه به بگاڙي ڪونه سگهي ٿي ۽ نه ئي وري هو پوليس کي هٿ ايندا. جيڪو ڪجهه هاڻي انهن کي ڪرڻو آهي اهو توهان کي ڪرڻو پوندو. هنن اسان جي هڪ همراهه کي ڌڪي ڪيو آهي. ان جي پلاند ۾ هنن جا ٻه همراهه ڌڪي ٿيڻ گهرجن جانو. ۽ هاڻي اهو سلسلو اوستائين جاري رهندو جيستائين ولي داد هار نٿو مڃي. آهن وڏا ضدي، مرندا مري ويندا پر هار ڪونه مڃيندا. اوهان جيڪڏهن حڪم ڪيو ته پوء دلدار درياء آهي، جي چڙهي ته بند ٽوڙي. مرڻ ڏيو هنن کي، ڪا به رعايت هنن سان نه ڪيو. جيڪو به بهاول خان جي سامهون بيهي، هنن جي غرور ۽ عزت کي ڌوڙ ڪري ڇڏيو. توکي عقل ذرو به ڪونهي، رڳو کاڌي جي پٺيان ئي کاڌي جي پٺيان، ڪجهه سوچ. هاڻي جي تون اچي وئي آهين ته مان ڇا سوچان، منهنجو سڄو سوچڻ تنهنجي پويان آهي. هاڻ تون مون کي ٻڌاء ته مان ڇا ڪريان؟ ڏس ڍولڻ، تون ڪم ڌنڌو ڪرين ڪونه ٿو ۽ ماڻي ڀاڻي مون کي سهي ڪونه ٿي. چوي ٿي ته پنهنجي ڪني ماني الڳ ڪر، هاڻي ٻڌاء ته مان ڇا ڪيان؟ ته پوء الڳ ڪر نه ڪني ماني، توکي ڪنهن روڪيو آهي؟ گهر ۾ ٺلها ٺڪر پيا ٿا کڙڪن، گهر ۾ آهي ڇا جو ڪيان؟ چوندا آهن ته ماڻهو جنهن جو مال تنهن کي ڪهڙي آهي ڪال، ماڻي سڄو راڄ پنهنجي قبضي ۾ ڪيو ويٺي آ. مان چوانء ٿي ته پنهنجي ماء پيء سان ڳالهائي راڄ ڀاڳ جو حصو وٺ، مان اتان صبح جو اٽو ۽ گهور پاڻهي وٺي ايندس ۽ مردن کان گهور تون وٺجان. باقي ماڻي ۽ پڻي اسان کي پير کوڙڻ ڪونه ڏيندا. اک پٽ چوانء ٿي اک پٽ. جيڪڏهن نه سڀاڻي تاري شادي ڪري وڌي ته اڌ راڄ تي اهو قبضو ڪري ويندئي ۽ اسان اهو ئي ساڳو ڌڪن ۾ هونداسين. نماڻي ڳالهه لک روپئي جي ڪئي اٿئي. جيڪڏهن راڄ مان اسان کي اڌ حصو مليل هجي ها ۽ ڳوٺ ۾ ڪا شادي ٿئي ها نه ته اسان کي 12 مهينن جي گهور ملي پئي ها. ڪالهه ڪالهوڪو ڏينهن آ، رستم جي شادي ٿي، سڄي گهور ماڻي ۽ پڻهين کڻي ويا، اسان کي روپيو به ڪونه ڏنن. هاڻي پنهنجي ماء پيء سان ٺڪي ٺڪي ڳالهاء. ۽ راڄ ورهائڻ وقت اکيون کولي رکجانء، متان اسان کي حصي ۾ ڀينگيا ڀينگيا ڏئي ڇڏين. چري ٿين ڇا جو اسان کي ڀينگيا ڀينگيا ڏيندا. تون خوف ئي نه ڪر، سڄو ڪم مان من ڪندس، ڪم کي پٽيندس، رڳو بابا ۽ امان کي اچڻ ڏي. ڪم کي پٽيان ٿو، ها. خدا جي قدرت آهي، ڪالهه ڪالهوڪو ڏينهن آهي، ڇوري جي شڪل ڪانه پئي وڻي، بندوقون پئي هنيس، هاڻي سائين گهر ڌڃاڻي ٿي پئي آهي ها، منهنجي مٿان ويچاري وڏڙي ٿي ويٺي آهي. ڀاڄائي، ظاهر آ ته وڏي عشق جي شادي ڪئي آ. ننڍي نوٽي ڪنوار اٿس. ظاهر آ سڄو قرب ان طرف ويندو نه. اڙي هاڻي ٺهيو ٺهيو. وڌيڪ مذاق نه ڪر. اڳ ۾ ئي جنت هوش وڃائي ويٺي آ. وڌيڪ هن کي بتال نه ڪر. ڪونه ٿو بتال ڪري، هو صحيح ٿو چوي. سڀ ڏسن ٿا، سڄي مون کي خبر آهي، سڄو رايو هن ڏائڻ مٿان آهي تنهنجو. ڪنهن جي ڀاڳ سان ريس به ڀلا ڪهڙي. ڇوري، هاڻي ايتري خوش نه ٿي، نه ٿي، ها؟ ولي جي دماغ جي ڪا خبر ئي نه پوندي آهي. اوچتو اوچتو ڦيريون کائي ويندو آهي ۽ بندوق هڻندي دير ئي ڪونه ڪندئي. صحيح آ، توکي ميار ڪانه ڏيندس. بس هاڻي بس گهڻو وات نه هڻو. ڪڏهن ته هڪ ٻئي سان قرب سان ڳالهايو. رڳو توهان کي جهيڙو جهيڙو. ادا، ٻه شينهن ڪڏهن به ٻيلي ۾ ناهن ٺهندا. انور، لومڙين کي ٿو شينهن چئين. مولا داد، لومڙيون حد کان وڌيڪ چالاڪ هونديون آهن ۽ شينهن کان وڌيڪ خطرناڪ. پوء ادا ائين سمجهه ته ادا وڏو ويو ڪم کان. ٻئي گڏجي اهڙو ته چڪر هلائيندس جو ادا وڏا گهر جي ڪنهن ڪنڊ کان ٻاهر نڪري ئي ڪونه سگهندو. ائين سمجهه ته ادا وڏي کي ڪنهن ڪڪڙ جيان آري تي ويهاري ڇڏيندس. مولا داد، زالن جا غلام اهي مرد ئي ٻيا. مان ته پنهنجي رنن کي جتيء جي نوڪ تي رکندس. ڇا چئي؟ جتي جي نوڪ تي رکندي؟ ڇو؟ اسين انسان ناهيون ڇا؟ اسان ۾ ساهه ناهي ڇا؟ جتي جي نوڪ تي ٿو رکي. بس هاڻي بس. مان ته مڙئي مذاق پئي ڪئي. تون ته منهنجي هانء جي پاڙ هين پاڙ. ٺهيو هاڻي ٺهيو. سڀ سمجهان ٿي. پنهنجو پاڻ کي گهڻو نه وڻاء. مون کي خبر آهي ته ڪنهن جي لاء ٿو مرين. اڪبر تون ڇت لڳي وٺي هي گهٽ ڇڏي ويو. جي وچان شهر جي ويا نه ته هتان ضرور مٽيندا. شهر لاء ته هو هوڏانهن پڪي کان ئي ويندا، ڇو ته اڪبر جي اک ڪڏهن غلط اندازو ناهي لڳائيندي. پادر ڳرو اٿئي. جڏهن مون ۽ دلدار هنن کي هتان ڊپ ڏنو نه ته هن پاسي رخ ڪندئي. اڪبر! ڪمدار جانو صحيح ٿو چئي پيو. اسان پڪي وٽ ويهون ٿا وڃي خبر پين نه ته ڇرڪ ڇڏيندا ڀڄي ويندا. جڏهن ولي دادا وارن کي اتي ها ها ڪنداسون نه ته هيڏانهن جو رخ ڪندئي. ڪمدار! جيڪڏهن هيڏانهن آيا نه زنده واپس ڪونه ويندا. هنن کي مارڻو ناهي کائڻو آ. ٽنگن واريون گوليون هڻجو نه ٽنگن واريون. ها اچ دلدار درياء. جڏهن هتي آيا هئاسين ته پورو گهر ڀريل هيو. توڙي ڏڪار جا ماريل هياسين ته به جهوليء ۾ خوشيون هيون. هاڻي ته ويڙهو ئي ويران ٿي ويو آهي. گهڻ ڀاتين مان وڃي ٽي چار بچايون. ڀاڄائي، جيڪڏهن هتان نڪري نه هلياسين نه ته تون اسان جي منهن ڏسڻ لاء سڪندين. بجار، جيڪا تباهي اچڻي هئي اچي وئي. هاڻي هتان تڏهن هلنداسين جڏهن دشمنن جي پنهنجي اکين سان بربادي نه ڏسنداسين. غفار، ڪير آ؟ ڪير آ جو انهي ولي داد ظالم کي تباهه ڪندو؟ مريم، هو رب جي ذات کان ڏاڍو ناهي. مون کي رب جي ذات ۾ اميد آهي ته اسان سان انصاف ضرور ٿيندو ۽ ظالم جلد برباد ٿيندو. ولي داد کي پنهنجي اکين سان تڙپندو ڏسندس. شير خان اسان جي ظلمن جو حساب هن سان ضرور ڪندو. ادا، شير خان ته پلاند ڪندو، پر ان کي به تون روڪيو ويٺو آهين. ڏي اجازت شير خان کي ته ڪري وليداد وارن کي پورو. ويتار شير خان کي ضرور اجازت ڏينداسين، پر جيڪو ڪورٽ ۾ اسان ڪيس داخل ڪرايو آهي نه، ڏسون ته اتان اسان کي ڪيترو انصاف ٿو ملي. صرف هنن ظالمن جي چنبي مان نازان کي آزاد ڪرائي وٺون، پوء وليداد وارن سان حساب ڪتاب ٿيندو. جيڪڏهن نازان کي ڇڏائڻ کان پهريان ڪجهه ڪيو نه ته هو ظالم نازان کي ماري ڇڏيندا. کڻي جي اسان لک ڪوششون ڪريون پر ڀاڄائي هو نازان کي زنده ڪونه ڇڏيندا. جڏهن به وليداد ڏسندو ته هو اسان جي اڳيان ڪمزور پئجي رهيو آهي ته ان ڏينهن هو نازان کي ماريندو. الله نه ڪندو ادا، الله نه ڪندو. الله ڪندو ته منهنجي نياڻي خيرن سان انهن ظالمن جي چنبي مان آزاد ٿيندي، مون کي پوري پڪ آهي. انشاء الله ائين ئي ٿيندو مريم. جنهن ڏينهن ڪورٽ جو وليداد وارن کي نوٽيس مليو نه ته هنن جا دوڏا کلي ويندا ۽ نازا کي ماڻ جو دل مان خيال ڪڍي ڇڏيندا. ادا هاڻي ڇا ٿيندو؟ ڇا وري ڇا ٿيندو؟ ڪورٽ جو نوٽيس آيو آ. هڪ هفتي ۾ نازان کي ڪورٽ ۾ پيش ڪرڻو پوندو. جيڪڏهن نازان کي جج سامهون بيان ڏياريوسين ته پوء ڇوري ڪڏهن به اسان جي ڪونه ٿيندي. ڇوريء کي ڪورٽ ۾ پيش ڪرڻ کان سواء ٻيو ڪو به چارو ڪونهي. ڪو حل ڳول ادا، ڪو حل ڳول. جيڪڏهن ٿاڻي تي ڪيس ٿيل هجي ها ته صوبيدار کي 5 رپيا ڏئي جڳاڙ ڪري وڃان ها، پر ڪورٽ ۾ ڪيس ٿيل آ. جنهن جو خطرو هو اهو ئي ٿيو. انهيء ڪري مون ڇوريء سان نڪاح ڪري ڪجهه ڪم پڪو ڪيو آ. ملا دادا ڪجهه بچاء ته ٿيندو پر پوء به ڇوريء کي ڪورٽ ۾ ته پيش ڪرڻو پوندو. جيڪڏهن هن مائٽن ڏي وڃڻ جو زور ڀريو ۽ هن چيو ته مون هن سان زبردستي نڪاح ڪيو آ، پوء ته يار ڪجهه نه ڪجهه مسئلو ضرور ٿيندو. هاڻ ڇا سوچيو اٿئي ادا ان مسئلي کي منهن ڏيڻ لاء؟ مولا دادا وڪيل ڪرڻو پوندو. مان شهر وڃي ڪنهن وڪيل سان ڳالهائي ٿو ڏسان. وڌيڪ قانوني اٽڪلون اسان کي اهو ئي ٻڌائيندو ته اسان کي ڇا ڪرڻو پوندو. تون هاڻي گاڏي ڪڍ ته هلون. ادا ڪاڏي ٿا وڃو؟ شهر پيو وڃان. ادا رئيس جي ماڻهن کي ڳوٺ جي ٻاهران ڏٺو ويو آهي. هن ٽيم شهر وڃڻ خطري کان خالي ناهي. رئيس جي ماڻهن جي خوف کان گهر ۾ لڪي ته ڪونه ويهي رهنداسين. تو پاڻ انهن کي ڏٺو آ؟ نه ادا مون ناهي ڏٺو. اسان واري ڌنار ڏٺو آهي ۽ چئي پيو ته ڳوٺ جي ٻاهر هٿيار کڻي گهمندا ٿا وتن. ته پوء هلو کڻو هٿيار ته انهن ڪميڻن کي هلي ٻڌايون ته گهڻي ويهين سئو ٿيندو آ. اچو!